السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كلان توعان ونكسن رمضان مبارك وصول وادا حلقات كميدة برامشك قرآن كي يصوم لدا وحبرامشك ما أنت مرتي يقوى دكتر مهد حاشم أزهر oo kamid ah dhaqaatiirta Soomaaliyeed sidoo kale qayb ka ah maamulada mid kamid ah jaamacadaha ku yaala gudaha dalka sharaf ayaa ino tahay in uu naga qayb galo barnaamijkan quraanka iyo Soomaalida oo runtii uu dhinac kale marka loo eego kamid yahay xurfaada xifdisan quraanka kariimka unaan doorarnay in uu qayb ka noqdo xalqad kamid ah barnaamijka quraanka iyo Soomaalida si aan wax badan uga weydiino waayihiisi barbaarinta waxbarashada iyo xifdinta quraanka kariimka marka hore waxa kaga mahadcelinaynaa in aad barnaamijkan naga qayb gasho quraanka iyo Soomaalida waxaan ku leeyahay ramadaan mubaarak ku soo dhawow ramadaan mubaarak jazakallahu khair abuqadir khuslay adiga iyo telefishinka dhamaantiin oo mahadsantiin oo ku dhawahay waa tahay aad oo mahadsantahay doktore aniguna aan kaga mahadcelinaynaa bal su'aasha ugu horeysa ee barnaamijka doktor mahad haashim azhar dad badan way ku yaqaanaan hase yeeshee waayihii barbaarka iyo waxbarashadaada bal bismillaahi raxmaani raxiim allahumma salli calaa maxamed aniga waxaan ku dhashay magaalada muqdisho oo aan ku waxbartay oo aan ku soo barbaaray dalka hal mar kama bixin marka laga reebo safar shaqo oo kooban oo dhammaada dariska aan ku tagay laakiin lix bilood oo kaamil ah weligii kama maqnaanin caasimada muqdisho kama maqnaanin oo inta ugu badan waqtigayga waxaan ku qaatay magaalada muqdisho qaas ahaan degmada waaberi waxaan ku dhashay degmada hodan kadibna waxbarashadeydii iyo qaybihii kala duwanaa heerka dugsiga hoose dhexe sare qaybta qur-aanka kariimka iyo guud ahaan jaamacaddaba waxaan degnaa degmada waaberi inta aan daraasaynayay alxamdulilah rabbi caalamiin qur-aanka marka la dhaho soomaalida iyo qur-aanka waa isku dhex nool yihiin soomaalida waxaa lahaa dad qur-aan ah oo yacni ahlul qur-aan ah oo qur-aanka ilaahay subxaanahu watacaala aada u daraaseeyo inkastoo yacni badanaa tafsiirka aysan aada u daraaseynin haddana waqtiyadii u dambeeyey waxaa arkaysay dhalinyaro badan oo qaybo kala duwan oo ku howlan sidii qur-aanka allah subxaanahu watacaala ay u xifdin lahaayeen ayna ugu dabaqi lahaayeen naftooda laanno qur-aanka waa nuur iyo bishaaro iyo digid iyo hanuunin oo ilaahay subxaanahu watacaala koonka uu soo diray inta ambiyo uu ilaahay subxaanahu watacaala soo dirayana nabiyada ilaahay subxaanahu watacaala ee rusush uu soo diray qof weliba marka lasoo diro waxaa lasoo raacinayay waxaa lasoo siinayay kitaab iyo ilaahay wax xaggiisa oga imaado nabiyulaah ciise calayhi salaam marka lasoo diray waa lasoo raacsiiyey nabi ciise waxaa u dambeeyey ambiyada nabiyulaahi maxamed sala allahu calayhi wasalam oo khaatam alambiyaa waalrusul ah markii lasoo diraayay ilaahay subxaanahu watacaala wuxuu usoo dhiibay kitaabkan qur-aanka ah kitaabka qur-aanka markuu ilaahay subxaanahu watacaala usoo dhiibay wuxuu ku tilmaamay in ilaahay subxaanahu watacaala uu soo diray nebi ambiyada oo khaatamu alambiyaa ah inuu soo raciyay kitaabin haadiyan kitaab dadka hanuuninayo oo bishaareeya ah oo bishaareynaya oo nebiga sal allah alay slam bishaareeya ah bashiiran wa nadiiran iyo dige wuxuunu ku digayay binahj alkitaab waalsunna kitaabka allah subxaanahu watacaala iyo sunnada nebiga sal allah alay wasalam marka kitaabka ilaahay subxaanahu watacaala wuxuu leeyahay maa faradna alkitaab min shay kitaabka waxba loguma tegin kitaabka qur-aanka kariimka ah labada marka laga soo bilaabo suuratu albaqara oo faatixa loo keeno faatixa laga bilaabo suuratu albaqara loo geeyo wax nolosha bini-aadanka looga tagay oo qur-aanka looga dhex tagay ma jiro laakiin waxaa la sameeyaa oo kitaabka mararka qaarkood xukuno iyo arrimo sharaaca oo aanan ku jirin oo axaadiista lagu dhammaystiraa jiro kitaabka waxaa raacsan sunanka sunnada waxaa jirta waxa lahaay kitaab sunnooyinka oo sunnada nabiga sal allahu alayhi wasalam waxaa jirto wax loo yaqaano kitaabka markii laga hadlayo oo qur-aanka kariimka ah waxaa soo lamaaniyo sunnada nabiga sal allahu alayhi wasalam
سنة مرة كوي أحاديث توحى الله أمهات الستة وحى الله يجروا أمهات الستة وحاجر تولى بكتاب أو صحيحين هي أفر سننة لابد صحيحين وكتاب صحيح البخاري هي كتاب صحيح مسلم لابد كتاب وحي لما يستران أو سنة النبي صلى الله عليه وسلم أي لما يستران كتاب القرآن كلما يستران وانا كتاب هذا أحاديث أما سنة النبي هو أنصح صن مرك لا يصوت كتاب القرآن الكريم أفر وحاجر مرك سنن أفرت السنن وحلها ابن ماجه ترمذي نسائي يا أبي داود أفرت أصنع وحديث السنن كا إيو صحيحين كا أمهات الستة بلاس لقدري كتاب القرآن الكريم كا ويعني مبادئ في جود نلاشة عافمات كا وحبرشدة سياسة دا بقن كا أرمها بلشدة جود هان وحسوكو باي القرآن الكريم كا سوكو باي أنت ترى دكسيو ولا صوت مري بل ويا حاسي كور حلي وجوه الرية إنك استوى هذا حسوس كريم وقت هراء حد حدنا بل ويا حاسي ما حد كحسوس تاخ والله أنا هرت إن وضن كرت بربر حاله ذو كجرا مرك أنا القرآن ليجنيني لكن أنا وحسوا أخلي استي أنا الله وحست وكتب القرآن لآخرنا oo qad lagu qoray oo dadna dhaxd uga jiro aan aniga waxaan ahaa ardayda markii quraanka baranaysay aadka u jeclaa in yani markay weynaadaan quraanka bartaan laana waxa arki jiray oday waayeela ama qof duq ah oo dugsigana la joog loox u heysta wuxuu ku fadhiyaa wanbar marka soo halay in quraasan laga sameeyo in looda maqaarka looda rasmi ah caadi lagu fulisto taas ay jirtay markaas quraasan hadda casriga ah lagu fadhiisanaa ma jirin galabki marka odayaal imaanaayo kursiga ku fadhiyaan quraanka dhiganayaan oo la way lix jiitaan oo maalin waliba laba wax iska dhigtaan hadii jiray marka weynaato lama quraanka baratay ما حد أبرني أنا أوش كعب سنة. ها مركب وين تدل أما قرآن كبرتها. لكن فلله الحمد والدك يو والدك صوماليات أو أد قرآن كأجعل أو أرد لوك الهر مرسيو. سيا قرآن كوك في عينهن. تازا مرك سورة جلسة مرك أنا جا أنا ودكس نحفظ يو قرآن برنا. وبا كسب برنا إلا حدا مشي كرمان حسسته وقت أني دكس الإيجي تاس مركا وحكت لي أنت هاي أغاني إنه إن دتك صوماليات قد هان إيهين دت قرآن كا كل شيء لا كل شيء كل أحبر بارا لا جوجو كل خما فهمه أو دتك نجارسية كنت دكسي قال لا جوجو سوا على قرا دريس على قبحة عشرة لس كربا بل سيدا انت سي وجهي جرتي والله نحن عاد جعلها مركا بريق ام قراء المركب السود دينا خوفك عشر كيف بحن لمزي دينجر حاجة على خوفك اوغري لوحة كبح ام عشر قرآنك كبح درسي انا جعلها سا عرورتك الى دش اوغر مرقوري oo quraacda aniga u horcuno saas aad u jeclaan jiray waxyaabaha aad kanoo dhirgelinay oo xusuusan jiray wax ka mid ah gacantaan oo kale oo meeshan yar qul iga dhacda jirto oo aad u xusuustay dugsiga waxa la tagaa 9 saac marka aniga waxa aad u jeclaa PlayStation ka bas maal maal ka mid ah quraankii dugsiga ka dhahay PlayStation ka hal ciyaar dheelay ciyaar kala ku darsaday ciyaar kala ku darsaday marka dheelay waa ka daah quraanka oo dugsiga ha marka telefishan kamid telefishanada magaalada muusig soo gali jirtay ah waxaan ogaanay anaga marka saacad wax isma wadanin qofka saacad tan waa wanin ma sha Allah barnaanka ku dhaca markaas oo isku aadanta ha bas waxa dhacday inaan soo baxay oo muusikadii aan maqlay muusikaas markaan maqlay markaa waxa
وحسوسنا إن سجال ساعة لجوجو أو واحد كده رسمي سجال ساعة إن دكتور راح جوك تال ربع عصر كإن دكتور لو راح دكتور أوتوماتيك المركز صوع خورانا الجلا صوع على في السنة أساسا لو ريك سنة معلم كده حلا الجلا مركز غركود كبير كده حلا الجلا مركز دت كنا وكلا كوح كوح قارجوس كوكو هذا كسب هنا يا قارجوس كلا هذا كسب هنا قارجوس كسد هذا كسب هنا يا بس أديك وصوب بحي وصوب قالي أيضا وصوب بالعوضي أنا الجيم كي أو كسر ده هاي ها معلن كان قال أول مرير ودير ويست ده هل حب أنت اللي يدفت يسوى بحد ده في ذو الأركع إلهي سبحانه وتعالى حبيدي سنة إنه وش في عقاده معلن كا أو لختين هاي أو لباهين هاي وش أصدرتس إيه ولا عادي أنا كتاب كيس يعني أودك ديا أو برنا مركا وحيابها أو أنا هدا أدك وجعله أكملتها أو أستعمها وحيابها إلهي أو كبر يحتها مركا وح إنا إلهي ويدسترب إلهي وش أصدرتها إيه ولا عادي أنا كتاب كايجا يعني حبدنتي سي برشيد سكجر إلهي وحا فرد يوفر وحا مركا أنرا وكوي ديستا أو وان هلا معنا أو وحاس أوي ديست إلهي waata diktore een sa isheegtay kamid ahayn ardayda dugsiga gambi jirtay oo gooy jirtay hadana een dugsiga waa gartay maalinka khamiista salaam maalno fasaxa oo jumaa iyo khamiisa ha waana waxa aha team leader ah marka aniga yara ee ciyaalka xafada markaas team leader ah waxa oo ha binooni marka la soo dheelo barfka gurigeena lagu caba لو بيل إيجو وين هذا جرتوا هل بيل هذا أنا إيجو وين كوا كلام بيجي يرايان لوا إيجو وين مت مركز دكتوره بقى ترى أبسلان بدم كجر لكن عبد القادر مت هذا أنا إيجي يروين وأنا أسينا متعان لا نوبلنا لكن أسا إيجو وين ويل كاس بقى مركز واحد عيسى عبد القادر الله عبد القادر هاشم وحان سمين جري أنا جا لو ويل كلو إجاوين أسمع يركل عبد عبد الرزاق جوري لا عبد مال جوي جمع وجي لكن يركل بلال دعوة وحر عبد الدجاج هذا سد حداس وحقها يعني دت حافظة أو أني تملي ركوا وح أني صوها لي وح أقصى ونمنك ولا تيجي جري وضياش إياها جيت فرق يوين أيين مركب حيابها أو ليابك الأحسس تحكم ده إن أترتمي جرني بنوني مركة أو الآذى رحلة سكوت الدرع أنا وحوا ذاك أهجر بيه كلا بنوني مركة السود يلو بيا حافظ يلو على برف بيا على مركز برف اللي وريده سكيل هو إذا إلى خير هسيه عررتوا سكوت دم جرت معنا أنت أنا ما يلك على أدنو وحصو حلال له برحت حافظ دولو يوحكوا مركة السود يلو بيا فري وبرف كيوح أنا إنسينا إمادة ليس وحين هفست أنا أدفو دولو ها أو مالين كجمعة هي قميص دا واحد صوت دجال لا بس سدح ولا صوت دجال مركا مالين كقميص تعلوش أسحنوننا أسحنوجنا صوت الصبح اللي أقول كلا دكسي الآدا مكتة قلب كمل الآدا قلب كوالا الصبح سدح ساعة على صوف الصحة مالين كنا ماليه وحوا آدا يو معلمين تأنا واحد نصبر تقميص وحل لها هذا خالد جري العاية قميص تصبح اسمع مالين كلا أرورنا سجمعة هي خميس تيجي معها مصروف في عن معلن كوهلا ويعني أهل كيس بيحصلوا مركا معلن كتجي معها معلن كخميس ت الصبح هنا جنبي أجي على جري ستيم ك لو مركا أنا نستي أديلا بنوني أديلا مركز قرب مديك بيحبوا كديلا هذا جعل إن يعني وقت يس كجنبي دكسي وأنا أدينا جمعة وتهي إنه حال جرى سبتي صبع على هذنا كسوة عشر بل subax ma jirta suurado wili maanka ku go'in oo aad akhriso marka akhrinaysid aad dib u xasuusatid bal alle ilaahay suuradaasi waa maalin maalin kamid ah yaa lagu garaacay laba suuradood ba suuradaha oo yaani maalin sabtili aliye wax xasuusta quraacda leeyo aliye waxa markaas ahayn shan شن أرضي شن تي ناس أرضي
هل جزء القرآن كمدة عن كبحين مركز مركز معلمك حنوسمي كبير أو صدح شنتي قف اسكو حرم بهالقف مسؤول كأها أو كتاب كقرآن كعادي أو عشر كالديانة ما هنا قيب حفظين أو مراجعة مراجعة على خفك مركو قرآن كمرد ما يو ومراجعين أما قرآن وسو قد بي إن دبلو علي مركل رو إنه دراسي أو رو إن سورداس وحيها إن آيات أو مركز أنا آدي يدبيس إن ربك إن ربك يعلم أنك تقوم أدنى من ثلث الليل أدنى آيداس آدا معناها سنبال آدا مركع في ريو وكوبان تحي ها في يروى لكن ها آدا معناها مالين كاس شنتي أفر كميد والا فسح أنا كبير كو أيوسي أدكي نومي فسح قراء ما آدين عسركي مالين كالاتو وحي كالاتنا واك بحا مركع ماشي سمرع أدنى خاج واكنا فالله الحمد مالنكي والإسيدي أو مركي يعني والوغولي هالي لها وصو قرآني وصو الله بنتك قددي سديت ساعة عمل قالي دا مركي عرورت سو قدي وصو الله بتاني مركز عني قرآن الإيد داي مركا نوحيابا لايابك ومسكحدي أكا قويني أي كميت تحي صحمة تحي إن أرضيها سيدا حدا أتيجي سو كلايا آيات كميت أح قرآن كا مركي لغو قراعو أمبو حفديا مكون عاد هذه أيضا إن ربك مركل جوجل ما يحبديسه سيكو يحبديسه سيكو يحبديسه أيديولوجي هان هرت أيضا ما بعد كم لكن أيديولوجي هان أنا لا إسكال عاد عيان ها واحد بدل إنه دتك أي إسكال عاد عيانا نجرو مركل قرآن كأنه ما عاد كأستاذ فيري إله سبحانه وتعالى ولقد يسرنا القرآن للذكر فهل من مذكر قرآن كقف هذا صوم مسلم وحاركيسا كم لحب لو تكحف دنا قف قرآنك كده حشتي وكده حجره أو يعني أنا مودين مود مود والله مود مود ما دافع معنا كرس كل ليان والديجري قراء سجنا والديجري معنا قف كان أيديولوجي أهان وح سكده على عنا أرضي مركز والدين تسايكولوجيكالي مركز سحالو بهني هاي والدين سومالين هديني أدفمان وبراكتس جريان رم أرديجا وحي إيري يدي سلوع العلي وصامينا إن ربك ويعذك تحيو كليتو إذا دايتم بالدين لأجل المسمى صورة البخر عايد أدن بس عايد أسكم التحن في صفحيون كأدن بيوا عايد أسنا وحاوة ددك خاركود وآد أي وأركا إني عذك تحن ayada badan waxa jira marka isku soo laalaabana laakiin dadka moral ahaan laga dhaadciyay in aayadaas ay adag tahay in general laakiin ma adko mararka qaar koodna wax markay lagu garaaco wax walba oo bilaadanka lagu xanuujiyo uu bartaa tusaale ahaan maadooyinka iskuulka dhiganayso kale maadada macallinka uu pressure saaray ardayda uu dhibaayo in macallinka ardada aan dhibinayn isku midna maadada ardayga lagu dhibo amma ayada ardayga markaas dhibto oo aan loo fududeyn inuu lagu celi lagu celi lagu celi ugu dambeyn mid quraanka ugu jecel yahay noqona waa tahay in ustaadi waxa la yiraahdaa ama dadka waxay u qaybsan yihiin laba qaybood qofna waxa laga yaabaa quraanka inuu xifdisan yahay laakiin macna ahaan uusan waaqoon ama ku dhaqmeen qofna waxa laga yaabaa inuu xifdisan yahay macnihiisa yaqaano haddana شروع دي سقانا كل خمين بل محيط هاي دات كاس فرين تاعد أكثر كا دات كو قبضا ننسو معليات وحاوة بخل كي يورتب بقل قرآن كا قف كان واحد حفد السنين نصدو ان جسو حفد السنين قف كان واحد حفد السنين جس لابد جس أفر جس شن جسو حفد السنين مركي تاصل لها اهدانا انت قرآن كا فهمت تفسير كيس بقولكي وأفرت عمل أنت رقم سنة حقيقة أنت توكسيرين عمر بن الخطاب رضي الله عنه سورة البخرة بس وحدرنا على بصل برش هذا مركب معها قفك إنه نق وحفظ ديو تفسير كده وفهم معه
هو دخان كقرآنك ببن كيسي حلاوة ذي إنو الدرية مخفك آياتها قرآنك خاركود مركا في رسيد ويابسا إلهي سبحانه وتعالى سيدو يعني ودتك أولاها الله بمرنت أوكال إلهي مركو دتك ونمنا آياتها أدك أولاها وحاكمين ومركي آم فيري معاني بذن أكدرية معي قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم أيضا سبحانه وتعالى يرجلون أسمانيسا قف والبو مسلم إيقال وأدوامات إلهي كمدع وقلت قلع هبقوا سننا لقنا لا تقنطوا من رحمة الله رحمة إلهي كقو سننا نبي صلى الله عليه وسلم رحمة ملكو كهلا وحو شاقي إن بخل إيهد هل كميدا رحمة إن إله هو سودج وأدوميس كوكونا حرستان سقاشاً إيه سقال كالو كميدا إن إله حقيس أساق أريد نحرستا إلهي وقوغن نحرس بدنيا فيري إلهي سبحانه وتعالى أدوميس وقوغن نحرس بدنيا هو يدا يعني عنو قيدا مركو دبركا وحرية إنه يعني كفكت عنه قاس هو يلا سوء أتكينس سكدر الإله سبحانه وتعالى أدومه سوء الترى وأون حريستا إن يعني أي قلان نارتا وقال أولا ليه ونجعل الإله سبحانه وتعالى أدومه سوء إن أي جنة وضع قلان إله حليه ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم إلهي عذاب كينا محو كفلا حدو إلهي سبحانه وتعالى أشكر سان إن شكرتم وآمنتم كدبنا إلهي آرم من السنة وكان الله غفور رحيم إلهي وحو أهدي دم بدافن حريص بدن آيادها كالي قرآن كمدع إلهي سبحانه وتعالى هو هل صفحه وصورة الزمر كمدع ويلي بقو قدن بي أدو دراسي فيري واشن آيادو إلا لح آيادو شنت آيات وحسوك وبيان قيامة معشرك حسابته جنة إنارت ومن بالله إلا نمات أي سود وسوك وبيان إله سبحانه وتعالى مذا آيات أورت ولا وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والصديقين والشهداء وخضي بينهم بالحق قيل الحمد لله رب العالمين فيري وترى الملائكة حافين من حول العرش يصبحون بحمد ربي فيري إلهي وحليها وأشرقت الأرض بنور ربها وقيامها مرقودعة وبونك ليريو وأشرقت الأرض بنور ربها إلهي وأشرقت الأرض بنور ربها نور كيدان إلهي كلا طيب قيامه بعد دعاء معنا حدقها ويسود دادنا يا ملكو قريريا والله بدا الله يا دمان وحا الدونك جوغو دمان دمانا قيامي بلسو استاقيا قيامي مركلسو استاقو وحالالي إيمانيا نبيي دي با إيماني صديقين تي با إيماني شهد دي با إيماني هل كاسا إلهي سبحانه وتعالى كوك الحكمنا ولوك الحكمنا سل آيات دا وحا لا دا كدب وحا أركيسا ددكي أو يعني مؤمنين تاها أو جدود ونورا دتكم مؤمنين تمركز أو حسابتي يوحي لنا إلى أفوذنا تتكي قال الله مركي ومنافقين تي مجرمين تي مركز الله قبطه نار طلوع حري أيها الحليه والملائكة الحليه مركز ور إذنك ميسا أنبياء إذن إيمان أو حق يو بادلك إذن كلا شيء مركز الحليه ها ونوع إيمان لكن أنا جا أن راعين حتى الدمية لليه مركز أعيد خيبت أدن بيس وحلالها تدك مؤمنين تاح إيجو جنة دي قلع مركز ملائكة دوشو صومرسا وترى الملائكة حافين من حول العرش يصبحون بحمد ربي إيجو وخيل الحمد لله رب العالمين حلين الحمد لله رب العالمين إلهي با مهد اسكالي
oo noo soo fududeeyay in amalkan soo sameeyo markaas yaani jannada markii saas loo wada galo da wala dhawaaqaya naada munaadi mid dhawaaqa dhawaaqa markaas dadkii isku soo saara isku soo baxa la leeyah ahlu jannada wal soo tuuri ahlu narka wal soo tuuri markaaba malakul mood geeridi baa loo yeeraya markaas la biraynaa geerida sidoo wan oo kale alkeen ama ka sala bireyna waxaan leeyahay geeri waa dhimatay geeridi waa la bireeyay waxa idin sugnatay nolol aan geeri lahayn ahlu narka waxa leeyahay bisha yaani ahlu jannada waxa leeyahay bisha reesta waxa idin sugnaday nolol aan geeri lahayn ahlu narka waxa leeyahay idinkana hooga oo baa waxa idin sugnaday naar cadaab aanan dhamaad lahayn waata quraanka dhadhankaasi macnahaasi ka buuxa qofka xifdisan macnihiisa yaqaana aanu ku dhaqmin maxuu la kulmi karaa maalinka qiyaam adi culusta alamru bilmacruuf waalnahyi can almunkar wanaagga oo la faro iyo xumaanta dadka laga reebo kadibna wixii dadka aa ka reebta adiga dib ah ka samaysid إلهي سبحانه وتعالى أدب وجودي نبي صلى الله عليه وسلم هبينك ليلة الإسراء والمعراج وحصامري نن يعني وبيو لحقلا وبيجا مركو لحقلا مضحى وحلو رفنا بقح بيجي سوى وبيجا دم بروحنا دانو سوكا كمان مضح سوكا أخاب تسقف كمرة وحكم ذا قفك حق يا بادل كلا يقان وأصيغ بادل كسمينا تعصوا حكمي إلهي سبحانه وتعالى وحليه أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون إذنكم يا وناك دتك أمري كدب نوحي دتك أمري سيني وناك أها إنا كبو دان وحمان إذنك الله إيماني سان أهنا حمانتي دتك أتكرين لسان ورمي هذا أخلي لهين إلهي مكا أحمان تسميني سئنو كخبطه وقعن برو كخبطه وإن بضش ربك لشديد أو قرنك لا إلهي وون أبو ذا حكي أدونك أسأل الله نمرنا إلهي سبحانه وتعالى وحيوان نقخر يوديهيس أدبي أبدني وحنوم مقضن أدبي أبدني إنساك مركا أصيقو تاس أب إلهي سبحانه وتعالى قفك قلت أذك باكو السوغن أو مالك قيامه نبي صلى الله عليه وسلم هو نو شيء قف إلا قمان دونه نار تلقو توري دونه قف كا حدي دونه إلهي يو أنيك كتاب كا يسو أخري وكو عمل فله إلهي يو ما أنت يوم شفي أخاد مركاته وحال ليه كتاب كا وحال وآخري سي إن لقو له مركا قرآن كا أخريني سي هو الواقاري أدو في عمل الدون كان المصونة انتس او هدف كي اقول اخرس القرآن كا انتس او هوان المصونة سيدو كاليتو وحيا بها قرآن كا او اخرس او حاكم دا او عد كي سو معاي حلقنا وانا المصونة ما انت اني اذيك وحنو يالو ما لحاني عذاب كي قل ودتك او هرأي او نارك المطورة ها ها وكذلك قفك كتابك الله سبحانه وتعالى وأمانه آية ذات تقانو أمانك وغطة والنبي صلى الله عليه وسلم حليه بلغوا عني ولو آية ارتدك إيجا جارسية آيات بإلهك كبيرة محاك الله لغوصي فضيلة خيركم من تعلم القرآن وعلم حاك وغير بدن قفك قرآن كبرنا كدبنا ارتدك سيبرين أبيع بأن النبي صلى الله عليه وسلم يهمي مركز وحكوري يا أبي أبي إلهي باوح إسوء أمر إنا وقود الأخر يوم لم يكن الذين كفروا من أهل الكتاب مركز وحكوري أصماني الله ما أنيقو إلهي مقعي شيء أبي أبي وأوي عمر بن الخطاب رضي الله عنه باهبين وحوم مخلي نن دلن يراه وكنت كنا إذا وقعت الواقع ليس لوقعتها كاذب قافضة رافعة
إذا رجت الأرض رجة وبست الجبال بسة فكانت هباء منبثة. عمر بن الخطاب رضي الله عنه استاغو كدح تضمن مع الموت بال زيارني لبوخني عمر روحه كعب سنة يا قرآن كي يقولها لا يواك نهرتين يال قرآن كمركع بارتو وحكوف فرماي وحول بق ومناقف صبحها أنا وجع لها صبحها وصوح صلاة الصبح عن جميع الكسر تكتب أو أن صو آخر سورة ياسين أو قلب القرآن أو زورة الزمر أن صو آخر استو أو آية فتوحاتك وحول بو مالك سأصو شرتكتو وهنسا وصورة ياسين قلب القرآن وصورة الزمر سورة إن فتح سورة الفتح لو يقانا سورة فرشدة وصورة إلهكم مدنا إذا وقع سورة إرزاق لنك ماذا ذاتك أهل خيرك أو دقمد وبردق با يعني وحياوها آتك أن أقو حصصتو حكا ماذا صلاة والبو مخربك مركي لتكذا إن وعرور تيسا حاجيد أخبه قبض أخبه يأسايا إن أخريان سورة ياسين إي سورة إذا وقع وصوع وقلب والبا يصوح والبا لنكا مال كيسة إنو أسهل كبطي هدو داد وحكسية عرورة وكسوة بيرتي عرورة كتاب كيسو إيالا وحكا الله يا مرة صوح إذا وقع سورة ياسين بس أخرى صلاة الصبح نسوتك نيت في عنو كصبح أمورها وقلن إلها سهلة النبي صلى الله عليه وسلم باوحو تلمامي قف إله أوسيي أو صبحي إن صوفو افتح دارت أو آدهشو قيلة كيسة قدودن أو آتي أخر روح البدن وحاكم إذا فضائشا وحاسو لن إنا هشو بخل قيلة إنا صبح ذو أو مساجدك آتي ما ذو أو لبركة عدو صلاة الصبح كتو كتو كدبنا آيات أما اللبو أما سدح آيات أو آياتها إلهي سبحانه وتعالى كميدا إنا حفدس أما آخرسو أما آبارتو دراسيسو حيابها فضائشة ووين كالوها لك ميدا ساس درتي دا قرآن كا أول وحاوم بارنينا وكتاب الله كتابك إلهي سبحانه وتعالى وفيري قفك مسلم كحلمي دي أرض امتحان قلع امتحان كوحو كو قلع يقنن اللو ديه انتا كسو شقي لده انتا امتحان كو قلع ساه أرض ديه هدو امتحان كي سيساح وقصو شقي جبت ردي لسي امتحان كو مقودع أرض ديه مايا مقودع جوابه نوو هستا كتابك إلهي سبحانه وتعالى إلهي نوسو ديجي وحوال بوكو ايه كتابك انت نوشه مالين ولا مركا اغرستي معاني غونيا كدريمي معاني غونيا ايا دريميسا يا ايات هورا اد واركي جيرين انا ميش كان صوبخ واتاي ان ولي وها داونيسان برامجكا قرانكا يا سوماليدا ان و هو سي توسا ايدي كاي مانيا تلفزيونكا سي بي اي حرونتا مغادا مقدشو ان قيبيي اوو دنبيي اي برامجكا ايان كو سي دورقينا ان دكتور مهد أستاذي إن شهر رمضان يعني كجرنا وشهر القرآن محل وباحية أول قف إسلام كأه وحقات أوناكسن إن أنت وكفكر لها عنتظى وحيواها اللعبة وحيواها اللعنة جيم كا على من دا جيم كا وحيواها قف أنت وكفكرها إنه لبشي كفكر صدن كمعلومات بشهر رمضان ده مال ما كافكتين أو حبينا دي ده أما مال ما هذا هدي مال ما كافكتين وجو وحكافكتين مالين وين وحكافكتين مالين آذن هم إن السنة ككل جاري دونتو صدقن كمال ما إن أوجد ولا يستو مالين كا مرة قرآن خرسو أو مرة التسبيح ستو مرة سلة الليل تكتو وحيابها آت كا
وإله سبحانه وتعالى أو كتلوا عن بشر رمضان وحكمينه أوله الرحمة قيب تظهر ونحرس والرحمة حتى وحافي رسا نافك أرجع مركو أنو جيس الجخاي بشر رمضان طبعا كي يظهر مركو الوجر إيه بلوين ككل إيه معلومة كل مركو الوجر سكوميد معها حتى ردس نافك ير أنا حكى الجخاي نقطك مرة فنيس نحرست إلهي سبحانه وتعالى حكم إذا مركب انقفك ومالك جدول استو قرآنك اتو أبوذا والجدول أه جزك قرآنك مالك قفك عدوي ويهل سيدو وقفضت قفك ولي تجوس على قربا شنت وقتي شنت صلاة ذات إنه من اللباب الأخرية جزك قرآنك أه وحكوك ويهل لبصف حضر مفهمي لبصف لبب بككوبية بال ككوبات يا بال كلبات وحكا كوبية هاي طمان بال وحكا كوبية هاي جس ساس درتي ده لبب بال كمدة شن توقتي صلاة والموقف كجلا إنه لبب بال أخرسته صلاة والمركة تكتب لبب بال بس ده أخرسته طمان وكون خانيسة طمان بال صدقن كمال موت أو كنا مين كرتا حكى لو سمي كرتا إن أكون ميسو لبعض المعلومات حكى لو سمي كرتا إن أكون ميسو طبعاً معلومات إن القرآن كي أكون ميسو أو دت كسي أكل عرب فدودي هين أكل في عيني واي نبي صلى الله عليه وسلم وحياه آت كلا وبرت جبريل أو إيمان جري بش بركة سن رمضان القرآن كل آخر جري ولا دراسين جري ويكفي عن ته هدا هلي سقف صاحبه أما ولا له أو كل دراسي عايز لا آخر السنة قرانك هدا هلي سن وكو دي رجلية معلمها بركة سن إن قرانك اللي جفا إيديستو لبا وحاقه قفك إنه كده دالو تصبيح ذا إيو اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على أحدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبو لك بنعمتك علي وأبو بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت النبي صلى الله عليه وسلم دعاء سحير وسيد الاستغفار أمنا عائشة رضي الله عنه لو حاله يدي تصبيح استغفار لآخر استو كي أوفي عنه أمنا عائشة رضي الله عنه حكو جوابتي تصبيح اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني يا الله إن دعاء أد لو آخر استو النبي صلى الله عليه وسلم وقتي يعني هبي النبي أدن بي تاسو أد ودلال جلو صلاة الليل حلا صلاة لتكذب عشاها كذب أما تراويح النقطو أما تهجد النقطو وحاقات أفضل بدن قيامها الدنبق يهبالي ذكي سدح هذا ساعة ضادي أدن بيسو إنو إلهي سبحانه وتعالى سماء الدنيا إيمانا ومركع لها يا دنبي لا في مديسنا يا دنبي سرعفيا يا معنها إن يعني رزق إيواصع نمي ويديسنا ينصيني يا معنها وحي ويديسنا أدن بنافا فهل من مستغفر فأغفر له فهل من جاء عن أعضيته خف باهن وحبيد سنة مجرى عنسية وحكى ليته أد ونكسن واختيقى طوانكا مالما صلاة صلاة الليل يتراويح ذا إن قفك إيسان أعفين صدنكا مالما هدا جميعه هلي كرتو ويوناكسن تهي أكوتو كتو إن هدا هلي كرتو إن إياكو مدرنا ذا كليقى النفط هذا إن أكا أدك تهيو تربيين كرتو أو أتوكن كرتو هبين وليبا إن لازمتو هدا هبين والباء بودن إن يعني دت كوجو متفيد جرينا كوجو يرجلنا بيئة إن أوحش صاحبه هربنا إن حرتو إن براه بالشدة سك حرتو استعمال كآلة ده تيك توك واتساب ك فيسبوك إنستغرام ك يدمان آلة ده سور جلين كرا إن صدق كمال مود كمشغوليان إلهي سبحانه وتعالى استغفارتيسا يدن بلافكيسا إن آد اسكي يريسو نبي صلى الله عليه وسلم وحو أها مد آد قيرك أقدك دقو وحو قيرك أقدك دق بدنا سيدة دبايش أوكالاتو كالريح المرسلة سيدة دبايش لصدر أوكالاتو مركز عونيس دبايش قووغا حلمر كمودي سوكالاتو ساسو أقدك بدنا وكان أجود وحو آد وسيدرنا نبي صلى الله عليه وسلم بعشر الأواقر طبعاً كدنبي وقدنبيس
أوله الرحمة رمضان ك صدق كيس مالمود قيبته روا رحمة وأوصده مغفرة قيبتي سنحن ودم بناف وآخره عتكم من النار قيبتي سقدم بيسنا إلهي نار تودك كحرية وكذلك إلهي سبحانه وتعالى معلم ولبا هبين والب وكم مدة إن بش بركة صدق كمالمود وحجر الدد ديوان كنار تكو قرنا ولا جترترا ليسك وحكو قرنا إن دتك أهل النار كع ولا جترترا وذلك ولله عتقاء نادى منادي من السماء مركي رمضان كوي ماذو مثل واخوا دباقيا يا باقي الخير اقبل مثل خيرك جعله سو قابل لها ويا باقي الشر اخسر قفك شرطه جعله شرط ودقدقو جوجسو بشان ما بش شرطه يحمانت لسمينا ولله عتقاء من النار الهي سبحانه وتعالى نوح اسق نادي كو نارته او كحري وذلك تاسن وحياتي في كل ليلة هبين والباء يا أهد هبين ندى النار تلس كحرينة هبين والباء إلهي سبحانه وتعالى وحو النار تكحر يا أدوامو أدوميه سكمدة كذلك محا أغمين نخو كرتا لابا وقت بإنا آد ودداشي وقت أفرك وأفر يسو دادك وقت الرئيشين كومش قول سيهين مركا حبت تمير أفكا قشت قلاز بي عبتو آذانك أوضع إنا الدعيستو ومسلمين دعاء أفضل كذا دعاء النبي صلى الله عليه وسلم أفضل الدعاء لا يعني و الحمد لله انه خفك انه خفك اول والهي سبحانه وتعالى وكفر فرطه امانه الله سبحانه وتعالى انه الهي امانه باسمائه وصفاته الهي مقعيدس اي صفات كيس وكو امانه اياتك الهي سبحانه وتعالى كونيه اي اياتك قرانيه انه الهي امانه خفك كذب خفك انه معناها الهي مركو امانه انه خفك يعني باهديس وشكته وحيابها أسايا باهدي ساعة سليق النبي إنو كسو قبا قبا يوقفك مركو الدعي سنة وصل نكتقين دتك مؤمنين تا المؤمناتك اللهم اغفر المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منه والأموات دتك سو نم أدن بدافك ويدني سو إله أدوكو قدن بدافع نبي صلى الله عليه وسلم محوير دعاء ظهر الخيب مستجابة دعاء ظهر الخيب كا او قفك اصاغو مكان قفك كل ولالك ودعيو الله سبحانه وتعالى دعاءاتي قفك وودجنا ودافا دعاءاتس مركا حكمدا دعاء ظهر الخيب مستجابه عبد القادر وكان مكان اي محمد وكان مكان اي مركا ودعيس مسلمين تو مركا ودعيس كوار الله كو غدن بدافا كذلك وحو وناكسن او الله لو يديستو وقتيدا هبيندا لا توكنا صلاه الليل وحكمدا ان الله سبحانه وتعالى حسن القاتم اكسي لأنه ده هذه الدار دار الدنيا دار الفناء وأدونك ومعلمي ركوبا ورمانا قفك إنه إلهي سبحانه وتعالى حسن القلق إنه حسن القاتمة إنه إلهي ويديستو إن قاتمة إلهي أوها ناجيو إن معناها توصنان أو ويديستو توصنان بالحق إنه قفك حق توصنان قفك أركيسة دار دونك سنة هدو حمانا معلمو حكادة دعايان لكن وقتك هل هبينا كجر وإلهي سبحانه وتعالى أو كتلنا ليلة القدر خير من ألف شهر مع المها ترادة ربن كسيقة أي الله قشاق وحين كسوا بلعوانا يسا مالين ككو هكاقة بلعوات رمضان كو إذا كو بلعو وناقا صدن هدى كورنا ماتي الله واتساقل دي كورنا ماتو كورنا مسترو مالين كاميشي كورنا حترتها مركي نبي صلى الله عليه وسلم محلو قري نبي صلى الله عليه وسلم طبان كهر رمضان واعتكافي في صحيح البخاري ومسلم سيدو كسوغن طبعاً كهرو اعتكافي حلاه ما يهبين كأنت كم جري سير هذه طبعاً كنحو أذن النبي صلى الله عليه وسلم أود ذلك أنت كم جريتي سير هذه عليه طبعاً كيدام بق النبي صلى الله عليه وسلم ريوك أركلا سالمين كأول ليلة الخضر جاه لوان إنه استقال سو مر مساء أي متمن مركزا سيدي أو قط منته ريادي وحلو قط مية معلن كاس ديلا شيء معلن كاس بس يدك ذلك يعني لكن حلو ترجل بشانه دن وبش جهدي أو دذال يا صمفل يا صدقه يا نحريس يا استغفار يا الله بري يا توبت كان الله قلت رجله سنة كي كو يطوين كفلوت وحي حمان كاسو دعضو نن وماشي أكو ميران لها هدو إلهي بشان كسو قارسي إلهي وحوين كسي إنا كفا إيساتو ووح وهر يا أفضل الذكر نبي صلى الله عليه وسلم حير القرآن قرآن كوا قرآن كا انقفك وآد ودراسي واسكولي بو أو خفك
له أجران بقى اللي يقفك قرآنك حافظك قرآنك أخرنا يقفك يعني قفك يعني بربرتوي هو جفع بربرتوي ده له أجر وليه أجر كوكو ودوا ميت كدالك وكتاب كان أخرين تيسي ويحن ما يقان واسخر نبا ميت نوا فضل ديرات كأولها مركز صدع إنه قفك أجفع إذا استو أو إله سبحانه وتعالى ما علمها طوانك دنبقهنا وحاقات وناكسن دادك ماشي الدنيا دكو مشغول عيان قفك إنه اعتكاف أد أي وناكسنته هدو قفك هلي كرو بيش بركيسان ودن إنه اعتكافه وي وناكسنته بيش من رمضان ودن صدق معلومات هدو هلي كرين إنه لبعتنك دنبق وتكافه هدو هلي كرين طوانك دنبق أساقي الدنيا لإسدايان قبرها داد تحي عمل كي الدنيا دي انتهى يسوته يا مصلى إن يسمي يسوته قري يخص ما يسوته أذكرتي هذا قرآن أخرس كذا أد وجود داش لأنه ومعلم أد أقيم بدن إله حجز وأنا قف لي بهلي كريم وحقير ونم لقى حرمي قفك بشه بركة سنسو جار رمضان وكفى إذا سوى النبي صلى الله عليه وسلم أصقو جرنجر هذا من بركة فورا با مساجد كأسوق جرو من بركة صدح جرنجر ولايا جرنجر هذا كوا لوك سارة آمين بويري جرنجر هذا لبعض لوك سارة آمين بويري جرنجر هذا صدح هذا لوك سارة آمين بويري صدح مر صدح ذا مر رسولك إلهي وصحابه ذا ويدين محا آمين تري آمين بام مقلين وحكى لنا أننا ما مقلين آمين تتري محاوة مركز وحكير جبريل إيمي وحيدا يقفك هو يدي أبيه إنو لهين ودرتو الجناد كو قفك النار إله كفجي مركز آمين مركز ماشى وحا عد والدين تبار له النقطة وحول با والدك يا كون أكسن وحول با دونك أهي ستهوي أبا كون أكسن هوي أبي أهلي خرابي دتك أيجا حدت كودا أيجا أقول أكسن هوي أبو بارني ما أنقطه أو بح أيجا يجعلهن أو نجسه وحين عبيهن أكبراته ودونك أيجا يا آخر هذا حاجة جديدة جرن جرن اللي بعد مركان لوك تسارينا وحيري جبريل بقية مركان سو وحيري يا محمد خفك يصلي جاجا مخلا أو كسر اليوم واي خف كاسن إله نارته وكفر جي مركان سو وحيري اللهم صل على محمد آمين بانكوير ها هذا نو حويري مد قدام بيسي أو قتن كاهي وبش بركة سن رمضان قفك إلهي وسو جرسية أو إلهي قدام بلافي وايو قفك سن إلهي نار تكوف جاي آمين بانكوير حويري ساس درتي ده قفك ماشو أصعد وح لميزام كرا بش بركة سن رمضان قفك إلى أركب أصابوا كم مرسيون أيوة حياب أن لقوم مرسيون كريم أو حمانت إلهي سبحانه وتعالى أبن بحي أو دوات سمينا أو شياطين تي الحرحري وحول بقى حمان عين الحرحري خوف كاس نفتي سئك حوك بدس نفتو كلية أي يعني رمضان كفرن أنت كلا شياطين تنوي حرحريه شياطين تيرير أي شقينس كواس قفك كل الليلان أو عماش سئك خسان أو وناج إك خسان أو قرآن أخرس إك خسان أو تصبيح إك خسان قف كاس وقف مال حن إلهي سبحانه وتعالى أول كذلك هوينك مسلماتك حقول الدر دارميا إن راشينك اللعنو كمشغول كيسا وصوح بالترين نبي صلى الله عليه وسلم سقاشا مع الموضوع إسحيقة وهو سدح بالوضوع إسحيقة دب لقى مشي دي جري محاعوني جرتين بقى أمنا عائشة لبيري مركاسة يحيطر الأسودان التمر والماء تمر إيه بيه بس عنين كورم مخرب كمركو سوء لو يهسوي رو قريه هنا قراها الله وضو عبيتان كسي كذا الله وضو بدر كساس لو وضو مصالح صار قداد صن راشين كاس هل هدي لغا تابت انت كالآن لتابن كريم وصوي حين الباب بدا بنان كيس إيه بلا عده لغوص وشوان ما أحا صفدي إلهي سبحانه وتعالى بشان أغتر قلب قبلها مسلمات كأه وإني صدقائستان وحاقوه ناكسن أفركا إيه كارينا يا أجري أكيه لايا أفركا خفكا صومان أو كارينيسو أول إنا نييستو وحا الحق لوليها معها إنا أدري كيف شارت أو وحا كاريسو حدا كاريسانا وفضائل إيرادة أو ددكا كالعديق عديرتا أجر كددكا صومان ونو إله كسينا لكن وإن عمل كاقا أكالا ريبتا وقتنا إلهي أعبدا
صلاة تراويح ذا تكتا قرآن كاجا أخرستا تصبيح ذا أسميستا هدي الظهر كي أذيك أكون مشقوش سوق أهدو أو هدي أكون مشقوش أن سديد ساعة إلا أيام مغرب كي أفر كرنتي صلاة عشا كدب إلا إيو سديد ساعة بيني من الصحور كرن أكون مشقوش بشي بركيسنا سديد أغفا إيدي ست عبادة دي صلاة دي قرآن كي يأتكارات كي يؤلم أشكا بحاي إن لك لجدولي هو حالا خبنا راشينك هدي لا أفرق سحور أو لغو غيرو ويوناك سنت لكن وحان سالي سود دواوض صح ماءها وحيابا أقوناك سن بشي بركيس سن انتو لغو جيرو حكمي دا إن دادك إي سنانا يعني قفك مليونير كا يا خوفك باهذا أهو وضضع فريق اسكو سوا وحي أفورا يعني مغرب كليا هبين كنو يصحورنا يعني. مغرب كا أي دمان تنضح وضعونا يعني. دادك إلهي ونعفيك السي وحل حسوسنا باهذا لبك إلا ده سيدو كليتو وعافمات صونك وعافمات ونو جدي جيرك أورن أي معناها أبديت اسكو سمينا ودب عزبوني سين لغو سميني كذلك إلهي دمانتين هرنا قد يقول كوة كفاء إيديستا بشا رمضان بشا بركة سنة رمضان حق فهمة إزقارسية كل رقمة دادك مسلمين تقرننا كفاء إيديستان هدو إلهي سبحانه وتعالى وإنه وأياما معدودات مع المير وترن وفرح لغو ترنا وأفر إسبوع وأفر إسبوع أفر تا إسبوع وإن إلهي لك لأها شهيسا نولين تسونا النبي صلى الله عليه وسلم إيا صدق هذا إنه خفك أدو يتدالو دم بناف كان إنه إلهي ويديستو وحا أقول أكسا أو إلهي أو خفك بالآدن كسي وطوصنان وحقك وطوصنانه إيا حسن القاتمة وناك قيبت قدام بيسو إنه خفك وناك سناده خف با وناك بدن سميني سيد وناك أسميني قطنك أيا كهلاوي خف كاسي أصابوا حمان كل حجروا كل من أساس النار تكون قليا خف با حمان كل حجروا حمان تسوق كل حجروا سدوا أجوا هالمر اسم دلع أصابوا وناك كل حجروا كل من يع ساس درت هذا إلهي إن لو يدي استمر وليبا وأن لو يدي سنة إنه سقنان إن الدين تكون سقنانه إيه إنهم كتوس نانه كل خن ككتاب كإلهي سبحانه وتعالى فهم كيسة دراسين تيسة إيه جارسين تيسة النبي صلى الله عليه وسلم دتبو دري أو تضواتا قراءة أو كم إذا دتك القرآن كأوف وناك سنة مركا والنبي صلى الله عليه وسلم دري مت كم إذا كويلة دري الصحابة ضعها أو كتاب إلهي حفظ سنة أي دتك لو دري إن دين تبران باكوسو جستي ورمبو كجلي دبرك مركاو وحيري فزت ورب الكعبة وان قوليست إله كعبضة أورتان كون أرتك خوفك أم حكو قوليست قوليش صح ده أماءها الدنيا ده إسكوكا أدو وحوال بو أهيس الدنيا ده إنها شو لكن قوليش نبت أواها مدى فمن زحزح عن النار وأدقل الجنة خوفك إلهي والنار كبت باديو جنة ده نقوليه وحسن القاتم أصيه خوفك أسبا قوليست لما أنتين مركوا إن أن دعوال بان دعي سنين والدين تين أن حصوصا وأن إلوبين قف والباء وناك نو سميينه إن يعني أن خير قدر داران أدعي أدعينه نبي صلى الله عليه وسلم حليا من صنع إليكم خيرا فكافوه قفكي وناك جر إذن سميه وقود أبالكو إذن سميه إسلامك بلان دار ما يقان بلان كبح ما يقان أبال دارنا ما يقان يا أقودوا يور نبي صلى الله عليه وسلم حتى أقودوا ويسان إلهي قفك الدم بداف ويديه وماش أقودوا ناك سن إلهي سبحانه وتعالى حقيسا يو دواشيسا إنو قد ذال مهيم كأتا قد هان داو ديال انتسا ينكسو قبق بين يا برامج يا قرآن كي يا صوماليدا وحلقات كميدا ستوسا إذيك إيمانية مغالاد من قدوشي عاصمة دا صوماليا وحا برامج كا إغلق بقلي دكتور محد هاشم أزهر وكميدا حلقة ترتا صوماليا سيدو كلاغ إن قيب كأه ماملادا ميت كميدا جامعة دا حقيا لقدح دالكا انتسا ينكسو قبق بين يا شيل أي فرصة مني دبي مقالك تاني كل الدم به نبتكليه رمضان مبارك.